شام بخیر تماشابینان عزیز هواداران فوتبال تاجیک اینک مرحله اولی چمپیونات به نقطه نهایی نزدیک می شود. رقابت ها در پایگاه قهرمانی باز هم پرشیده تر شده ایستادند و الکی می بینیم که در برابری باشگاه فوتبال استقلال، خطلان و خوجان هم مبارزه را ادامه دادند، زیرا تا انجام دوری اول یا خود مرحله اولی چمپیونات تنها یک دوری دیگر باقی مانده است، زیرا دوری نهم و بعدا بعد از تنفس باز دسته ها برمیگردند با ادامه رقابت ها در مرحله دومی چمپیونات. این برنامه 90 دقیقه است که همیشه هر هفته در همین وقت و ساعت مستقیما منظور بیننده ها می شود و این هفته ما راجع به دوری هشتمی بازی ها حرف خواهیم زد. من بابا خالمرزاده، همراه من کارشناس فوتبال محمد جان حبیب‌الله قرار دادند، کارشناس همیشگی برنامه 90 دقیقه، و فکر میکنم تا یک اندازه نتیجه های دوری هشتم هم غیر انتظار بودند، هم جالب و جذاب، مخصوصا یک چند بازی هایی که سرگل بودند و در خاطر ما و شما نقش بست فکر میکنم. بله، البته پیش از همه بازی دسته دوشنبه 83 و سرافشان خیلی یک بازی دیدنی، بازی جالب بود و اون با نتیجه بازی هم خیلی خوب بود. بله، خب در پای نتیجه بازی باز هم حالت های دیگر هم بودند که در ادامه برنامه ما گفته میگذاریم در این مسئله و حالا متوجه میشیم به نتیجه های برگزار شده دوری مذکور. واقعا هم 5 بازی برگزار شد. در دوری هشتم فایزکن در میدان خود الکی در رقابت با استقلال هم با شکست مواجه شد. لوکوموتیو پامیر هم در میدان خود نتوانست امتیاز به دست آورد، اونها از خوجان مغلوب شدند. دوشنبه 83 و استرافشان بازی را در دوری مذکور مساوی 3-3 انجام دادند. کلوب مرکزی ورزش ارتش در میدان خود به مشکلی توانست دیگرتاداز را شکست بدهد و خطلان در یک بازی جالب مقابل کوکتاش صاحب 3 امتیاز نوبتی شد و به زینه دوم جدول چمپیونات تاجیکستان راه یافت. و بیاید راجع به شرح و توضیح بازی دسته فایزکن و استقلال میگذاریم که دوستان عزیز خاطرتان میکنیم که بازی های خانگی دسته فایزکن همیشه در ورزشگاه شهر کولوب برگزار کرده می شود و این هفته هم دسته در میدان خود با چمپیون فعلی تاجیکستان، چمپیون حشکرات مملکت رقابت کرد، باشگاه فوتبال استقلال که عین حال صدرنشین جدول چمپیونات مملکت است. خب در بازی های عموما مهم برای دسته فایزکن در نظر دارم مقابل دسته خوجان، و متوجه میشیم که لیفچنکا و ایسونی پنجشنبه قبل از همین بازی با جایزه ها سرفراز گردانده شدن از جانب لیگ ملی فوتبال تاجیکستان که بهترین های ماه ایون بودند. خب در بازی های حساس فایزکن همیشه نمیتواند بازی ارزنده نشان داده. با دسته خوجان این چیز بر علاوه احساس شد، با دسته استقلال این حالت هم به نظر رسید و تنها در دوام 9 دقیقه شاگردان لیفچنکا 3 گل به دروازه فایزکن زدند. چرا در قسم دوم آنها گل زدن نتوانستند، این رو تنها خودی حیات دسته میدوند، چون که واقعا هم فکر میکنم اونها توانستند نتیجه بازی رو نگاه داشته. خب همین گونه ناکامی های دسته فایزکن رو در چی میبینید؟ دسته که بار اول در چمپیونات تاجیکستان بازی میکند. البته خیلی که پیش از بازی ما گفته بودیم که دسته فایزکن خیلی مشکل میشود برای که بار اول گفتیم در لیگ ولی برآمد میکنن، لیکن در بازی خوجان هم با حساب کلان در میدان خود مغلوب شد. اگر گرچند که دسته ریگر تعداد از طرفشان رو که در کولو مغلوب کرد، لیکن با 2 پیشرفت چمپیونات دسته استقلال و خوجان با حساب خیلی بزرگ 7-0 از مغلوبیت دچار شد. بله، البته در چخیلی که ما در این نوار میبینیم باید یک خطایی های کلان در خط محافظت دسته فایزکن بود و اون من فکر میکنم در زبان دسته نه اونقدر خوب بازی کرد. بله، فتحالله بابویف بود سرول بعدا سرمربی دسته او رو عوض کرد و در زبان دیگر به میدان آورد که او هم یک گل به دروازه خود سر داد. خب من نو بسته از همون باختی که شما گفتید از خوجان و دسته استقلال میتوانیم بگیم که موقع دسته فایزکن در جدول چمپیونات عین حال ارزنده است. بله، من گفتم که بار اول در چمپیونات بازی میکنن، لیکن با دوشنبه 83 فایزکن یکی در زینه چهارم دیگری در زینه پنجم دسته است که ریگر تعداد یا که دسته کوکتوش عموما در زینه های پایانند و برای دسته که بار اول در لیگ اولی برآمد میکنن یا نتیجه
خوب است. ба мисоли худи Файзканд душанбе 83 بله. ва воқеан ҳам то як андоза худи сармураббӣ дастам аз он исори нигаронӣ мекард масалан дар давраи аввал ки бозингароне ки аз хориҷ даъват шуданд то як андоза наметавонанд хубтар бозӣ кунанд, вале ҳоло ҳам як мушкилӣ буд барои дастаки футболбозони хориҷӣ наомада буданд ва ин чӣ таъсир расонида метавонад? ё шояд муқобили Хуҷанду Истиқлол аслан ҳайати дастаи Файзканд он қадар пурқувват нест? амин ҳайате ки бо Истиқлол бозӣ кард фикр мекунам ҳайати хуб аст дар набудани бозингарои легионер, лекин дастаи Истиқлол мисол ин мавсим беҳад як дастаи пурқувват аст. барои дастаи Файзканд, Душанбе 83, Локомотив, Регар Тадаз дар ин мавсим бо Истиқлол бо Хуҷанд фикр мекунам муқобилат ишон дода наметавонад. хуб агар мисол дар Файзканд шумо мебудед, чӣ гуна муқобили дастаи Истиқлол бозиро ба роҳ мемондед? чун шумо медонед дастаи Истиқлол ва худи Тоҳир Муъминов ҳам медонанд ин чизро. албатта ҳар як сармураббие ки ба даста меояд пеш аз ҳама ман мехоҳам ки ҳамон бозингарое ки бо вай кор карда метавонад ҳамон бозингаро дар ҳайати даста бошад. кадом сармураббие набошад. мо гуфтем ки имрӯз сармураббии дастаи клуби Артиш албатта бисёр бозингарон аз дастаи Украина давар кард. бисёртар ба ҳамон шогирдони худ боварӣ дорад. ман ҳамчунин мехостам ки ман ӯ бозингароне ки ман боварӣ дорам ё ки ӯ вазифаҳое ки ман дар назди бозингарон мебонам аз мебарояд аз чӣ ҳамон натиҷа ман ҳамон бозингароро даъват мекардам. яъне аз сухани шумо пай бурдан мумкин аст ки агар шумо дар Файзканд мебудед ҳатман бозингарони ботаҷрибаро даъват мекардед ё бозингарони ботаҷриба нестанд дар Файзканд? ҳастанд ҳамон бозингароне ки ман мехостам. албатта Наврӯз Рустамов, Эраҷ Раҷабов бозингарони даъват шуданд ки бо ҳаста бозингароне ки шогирдони ман ба монаи Сафар Каримов ва дигар шогирдони дар лигаи аввали мамлакат бозӣ мекунанд. ман мехостам ки дар ҳайати дастае ки ман роҳбарӣ мекунам ин бозингарҳо баромад кунанд. ташаккури зиёд. ва ҳоло мебинем ки баъд аз бозӣ Виталий Левченко беҳтарин мураббии моҳи июн аз рӯи фарзияи Федератсияи футболи Тоҷикистон ва Тоҳир Муъминов чӣ хулосагирӣ кардан аз натиҷаи ин бозӣ? Ну, игра по такой погоде всегда тяжело играть, потому что очень жарко было, первый тайм особенно. Но я благодарен своим ребятам, что они решили игру в первом тайме, вот, и во втором тайме мы практически доигрывали. Поэтому весь результат он был сделан в первом тайме. Ну, побольше голов нет, установка во втором тайме я попросил ребят, чтобы больше контролировали мяч и поберегли силы на крайнюю игру, которая будет с Локомотивом Памира. Вторая игра дома на домашнем стадионе со вторым, с лидером чемпионата. Ну, немножко уровень пока не соответствует того, что мы, значит, смогли противопоставить команде «Стекло». Очень много ошибки, и ошибки очень детские, из-за которых команда «Стекло» наказала нас. Все голы практически мы сами себе привезли, а команда «Стекло» использовала. Значит, команду «Стекло» с победой поздравляю. А нам надо работать, и я думаю, что надо укрепляться. Если мы хотим что-то достичь, надо укрепляться, а то есть игроки некоторые, которые очень уверенно себя почувствовали, что не хотят доказывать свое место на поле, уверенно себя чувствуют. Так не должно быть в футболе. ҳамин тавр дидори дастаҳои Файзканд ва Истиқлол бо 4 голи бозингарони меҳмон ба анҷом расид. Манучер Ҷалилов, Алишер Ҷалилов 2 маротиба ва инчунин Шеридин Бобоев ба задани гол даст ёфтанд ва ҳар се ҳамин футболбозон айни ҳол дар пойгаи нишонзанҳои чемпионати Тоҷикистон мавқеи устувор доранд аз миёни беҳтарин нишонзанҳо ки то 4 гона албатта дар поёни барнома мо манзур мекунем. мас исми Манучер Ҷалилов, Алишер Ҷалилов ва Шеридин Бобоев низ ҷойгир ҳастанд. хуб акнун мегузарем ба бозии дигар ки дар рӯзи аввали даври 8-уми чемпионат баргузор шуданд. ин албатта рақобати Локомотив Истиқлол, вале ҳоло бояд ба як натиҷаи бозии дастаи Истиқлол бо роҳбарии Левченко, яъне 4 бозии охири ин даста мутаваҷҷӯҳ мешавем. онҳо дар 4 бозии охири худ ба дарвозаи ҳарифон голҳои зиёд заданд. бубинед муқобили Регар Тадас, Истаравшан, Хуҷанд ва Файзканд. дар 4 бозӣ умуман шогирдони Виталий Левченко 21 гол ба дарвозаи ҳарифон ворид карда 2 гол сар доданд. ин беҳтарин нишондод фикр мекунам. вале албатта чӣ хеле мебинем, дар барномаҳои гузашта ҳам гуфтем ки хатти муҳофизат хеле пурқувват аст, чӣ дарвозабони даст, чӣ бозингароне ки дар хатти муҳофизат бозӣ мекунанд, легионероне ки аз давлатҳои дигар давлатҳо даъват шуданд ва баъдан ҳама вақт дастаи Истиқлол дар ҳуҷум аст.
برای حریف خیلی مشکل است که البته او جمعه که استقلال میکند خیلی مشکل است که در این هجوم جواب دهند حریف. برای همین برتری چی در گل زدن یا که در خیلی که شما گفته گذاشتید قریبه که تمام نشانزن‌های بهترین از دسته استقلال هستند. بله و این سال ببینید اگر یک دسته هم همین گونه برتری نشان داده دهد در چمپیونات تاجیکستان این به نفع خود دسته است، یعنی به نفع خود بازیگران، به نفع همون افزای داخلی دسته است. اما در چمپیونات فکر میکنم اگر دسته های پیدا نشوند و مقابل استقلال بازی ارزنده نشان دهند فکر میکنم باز به سطح و صفت چمپیونات یک تاثیر منفی میرساند. فکر میکنم در مرحله دوم چمپیونات حتما با همون کشوده شدن رفزانه گزارش فوتبالبازان دیگر هیئت ها هم پرقوتر میشوند و ما یک گویم که رقابت های ارزنده رو در چمپیونات تاجیکستان میبینیم. خب گفتیم با بازی دیگر میگذاریم. لوکوموتیو پامیر در ورزشگاه مرکزی شهر دوشنبه با تیم خوجان رقابت کرد. بعد از باخت از استقلال شاگردان رستم خوجاєв با این بازی آمادگی خیلی هم جدی دیدند و توانستند با حساب 2-0 غلبه خود را تامین سازند. و حالا یک صحبت داریم البته قبل از همین بازی انجام دادیم با رهبریت دسته لوکوموتیو پامیر و خوجان که دسته ها در کدام حالت است و چه اندیشه دارند و چی میباید کرد آنها پاسخهای مشخص دادند. تماشا میکنیم و بعدا راجع به این بازی حرف خواهیم زد. لوکوموتیو پامیر بعد چند دور مسابقه این حال در وضعیتی نه چندان خوب قرار دارد. آیا این ستاد مربیان رهبریت دسته را به تهلکه آورده است؟ آورده است. در وقتی که در دوام 5 بازی فقط در با باخت دچار میشه بسیار مشکل است. از سبب اون که ما راستی بچه‌ای که ما با آنها امید داشتیم بسیار آنها از دسته رفتن و بچه‌ای که موندن آنها نه اونقدر برای لیگ اولی تیار هستند. اما من فکر دارم که نه در آینده نزدیک دسته مستحکم‌تر خواهد شد از حساب دیگر بازیگرانی که ما دعوت میکنیم و فکر دارم که خوبتر و نصر بدیم. امروز ما با بچه‌ها مقصد فهمیدیم که امروز بازی حل کننده برای یکی بسیار بازیگران است که اگر که در این بازی آنها خودشون نشون ندهند ما از دسته آنها جواب میدیم. وضع سرمربی دسته لازارویچ در کدام سطح است؟ آیا با دسته میآید یا نه؟ саломатиш ҳозир беҳтар вай ҳозир дар Сербия қарор дорад дар як чӣ мегӯяд санатория ҳамҷо муолиҷа гирифта реабилитатсия мегӯянд. лекин план ба ҳаст ки моҳи июл бояд баргардад агар ки саломатиш беҳтар шавад. Нест роҷеъ ба ҳодисаҳои дар бозии гузашта ба амал омада шумо ҳамчун роҳбари даста ягон гӯем ки нисбати ҳариф нисбати довар эътироз надоред? нисбати довар ягон эътироз надорем, барое ки ман боз як бор мегӯям барое ки ин вазифаи мо нест. он чӣ ки шуд шуд. ҳозир мо гирем ҳамаро чаппа када гап занему протест нависим шод иваз намешавад. бисёр ҳозир ҳамин ваҳова сайтҳои сомонаҳо мухлисо байни якдигар вай кадасан ин як намуди чӣ гӯям мне лично интересно, барое ки футбол зебишаш анамин мухлисо якдириш ки рақобат доранд, инаш мегӯяд команди мо сахт, ваяш мегӯяд команди мо сахт, мо ихе мекунем. барои ман як чизе вай мне лично это нравится, ин чизе наст. мухлисо мо байни ҳамдигар ҳамихе рақобат кунанд ин аст. лекин мо бо дастаи Истиқлол баъди бозӣ чӣ хеле ки бо дӯсту рафиқ салом алейк ягон камбудӣ нест. бозии марказӣ анаминаш зебанда анаминаш конечно ҳама ҷо ба ҳаст. Реал Мадрид, Барселона ҳами хели гапу чап тамоми дунё мешавад. ЦСКА, Спартак ҳамаи ҳами хел эл классика мегӯем. эл классика бояд анами хел анҷом дида баъд охираш ҳисоби бо якдигари дида бо салом алейк када якдигари иззату эҳтиром кадан дар кор. зебоги футбол анамин аст. омодагӣ дар бозӣ бо дастаи Локомотив ва бо сатҳи баланд аст. мехоҳем дар ҳамин ду бозии охир ва 6 гол ба даст оварда дар ҷои ҳамин дуюм ва қисми аввали мавсимро ва хотим ҷамъбаст кунем. баъди бухт аз Истиқлол ҳоло рӯҳияи бозигарон дар кадом сатҳ аст? умуман ин таъсир нарасонид баъди шикаст аз Истиқлол? пас аз бозии Истиқлол каме ва таъсир расонид, лекин мураббиё ва кормандони ин даста ва аз ҷиҳати психикӣ ва моро омода карда
ва мехоҳем дар ҳамин ду бозӣ ғалаба ба даст орем. алифро дар мавсими имсола кадом вақт дар ҳайати дастаи хуҷанд мебинем? Чун дар бозиҳои ҳайати дубл аллакай бозӣ карда истодед, вале дар ҳайати асосӣ он қадар не. дар ҳайати асосӣ бо дастаи Истиравшан ва дар ҳайати асосӣ баромадам ва дар чанд бозиҳо аз ҳайати захиравӣ мебароям ва дар ҳайати ҷавонон бошад ва бози дар ҷои дуюм қарор дорем ва беҳтарин ва нишонзан рафта истодем. خب این هم اندیشه انور میرزویف رهبری دسته لوکوموتیو پامیر و مراد عمرов رهبری دسته خوجند بود و همچنین یک مصاحبه با بازیگر جوانی دسته خوجند. خب ما توجه کردیم که چگونه یعنی وضع هر دو دسته ها در عین حال قرار داد. من فکر میکنم با فرق از خوجند وضع دسته لوکوموتیو پامیر به نهایت مشکل است، زیرا دسته بعد از باخت از خوجند به زینه آخری جدول فرآمد و یادآور میشیم دوستان عزیز که بازی البته با نتیجه 2-0 به فایده مهمانان جمع بست شد. این رقابت بسیار یک بازی مهم نه تنها برای دسته خوجند و حتی برای باشگاه لوکوموتیو پامیر بود، زیرا شاگردان موبین ارگاشف برای به دست آوردن امتیاز حداقل تلاش میکردند. ولی حالا معلوم میشود که این دسته آنقدر در بازی‌های لیگ عالی تجربه خوب ندارد و نمیتواند خوبتر و بهتر بازی کرده. و همچنین یک چیز دیگر رو باید قید کنیم که موبین ارگاشف با سبب بیمار بودن در این بازی شرکت نکرد و البته ما با موبین اسرویچ سلامتی میخواهیم که حتما و در بازی آینده دسته لوکوموتیو پامیر به میدان برمیگردند. و خوب چی انتظاری داشتید از این بازی؟ هرچند شما قبل از رقابت میگفتید که خوجند به مشکلی غلبه به دست میآورد و بعد از مصاحبه با این رهبران هر دو دسته عموما چی گفتنی هستید راجع به وضع هم لوکوموتیو پامیر و هم خوجند؟ عموما دسته لوکوموتیو پامیر در بازی گذشته هم خطایی که ما میبینیم در بازی خوجند که گفته گذاشته بودیم که دو بازیگری که در مرکز خط حمایه بازی میکند و گلی که زده شد همون مرکز همین خطایی بود سر زد. و البته در داخل دسته چی گپ خبر است ما نمیدونیم، لیکن از روی بازی که میبینیم امروز خط محافظت خیلی یک خط ضعیف است دسته لوکوموتیو و چخیل که انور میرزویف سروری دسته گفت که در قسمت دوم چمپیونات میخوان که بازیگران نو شود. البته فکر میکنم با بازی یک رنگ دیگر میگیرد. ولی بسیار خوشحال کننده آن بود که در تمام بازی ها لوکوموتیو پامیر از لحاظ اداره کردن توپ، کنترل بازی تلاش میکنند، خوب بازی میکنند، حتی بهتر از خوجند بود در همین رقابت، اما همون فرصت های گلزنی استفاده کرده نمیشود. خب این تاثیر نمیرساند و اول ستاد مربیان باید در خط حمله در خط حمایه که شما گفتید و اشتباه های زیاد میکنند. خب چی گفته میتونید؟ و انور میرزویف گفتند که برای بسیاری بازیگران این یک امتحان بود و بازی آخرون هم بود، اگر نتوانند ما آنها را از دست جواب میدهیم. البته چنین گفتن فکر میکنم نباید رهبر دسته چنین سخن کنند، برای که هر یک بازی حل کننده است، هر یک بازی برای بازیگران امتحانند و چخیلی که میبینیم که ما امروز دسته لوکوموتیو پامیر در زینه آخرون جای گرفته است و یا که فقط در آخری با دسته های استقلال خوجند چنین وظیفه نمیگذارند. در هر یک مقابل کدام دسته نباشد باید بازیگر برآمده برای نتیجه خوب بازی کند. و چخیلی که شما درباره اداره کردن توپ گفتید، البته وقتی که خوجند 1-0 در قسمت اول پیشرفت بود و در قسمت دوم برای خوجند در کار نبود دیگر از پشتی بازیگران جوان دویدن بفوده همون کناری میدان خون می ایستادن، فقط کم باشن حرکت میکردن و اداره کردن توپ برای اداره کردن توپ در یگان چمپیونات یگان کشور سه خال نمیدین. اگر یعنی بازی رو کنترل کنن حتما بسیاری از دستا با مقصد میرسند از لحاظ هجوم های خفناک، فرصت های گلزنی. کنترل توپ البته اداره کردن در کدام موضع باید باشد، یا در خط هجوم خیلی میبینیم دسته‌های پرقوت مملکت‌های مثل اسپانیا بارسلونا در طرفی که حریف
چی میکند خط محافظت در کنار حریف میتوند کنترل کند در کنترل تو برای چه برای که بازیگران حریف رو در یک اشتباه انداختن یک خطایی شود اگر او کنترل توپ در میدان خودمون باشد بازیگران خط محافظت خوجان یگان اشتباه نمیکنند هر که در موقع خود بازی میکنند. بله واقعا هم و ما راجع به البته اهمیت همین بازی هم گفته گذاشتیم و حالا میبینیم که در پایان صحبت چی گفت رستم خوجاєв چون که در این بازی تغییرات با فرق از بازی استقلال به نهایت زیاد بود و قریب 5 تغییرات رو رستم خوجاєв اجرا کننده وظیفه سرمربی این دسته انجام داد. فرق از بازی با دسته استقلال تغییرات در هیئت خوجند خیلی زیاد بود مخصوصا دروازه‌بان مامور اکرامов حمایتگر خورشید بگنظرов و اینچنین در خط حمایه و نیم محافظه سبب تغییرات در چی بودند؟ البته بازیگرها به خود خطاگی هم راه میتیند و البته در یک خیل بازی ممکن از فوتبال هم سیر میشوند و ما خواستیم که یک تغییرات یابیم که به بازیگرها یک ممکن یک درس شود و در دیگر بازی ها کمتر بازی خود را دیگرگونی کنند و البته به خطاگی نگاه نکرده ما باوری داریم به بازیگرها و تغییرات از سبب اون است که ما چون که گفتم نقشای خود را داشتیم. خب در آینده چنین گفته میشود که با خوجند باز چند فوتبالباز دیگر دعوت میشوند میخواستم در این مورد روشنی انداخت. البته ما از اول مسین ما به این چیزا نظر میکنیم و بازیگرای خوب رو به دسته حرکت میکنیم دسته دعوت کنیم ما نقشای خود رو در این حالت هم داریم لیکن ما هیچ چیز گفته نمیتونیم از سببی که ما نمیدونیم با کدام بازیگرها ما راضی میشن که به دسته ما اومده در دسته ما اشتراک کنند و با این سبب ما هیچ گفته نمیتونیم که البته بازیگرای نو به دسته داخل میشن و حرکت میکنیم دسته را پرقوت‌تر کنیم. خب معلوم میشود که دسته خوجان هم عین حال برای قوی کردن هیئت در مرحله دیوم کوشش میکنند یعنی فوتبالبازان نام رو به دسته دعوت کردن هستند البته ما در مورد اون که کیها دعوت میشن نمیتوانیم گفته ولی در مورد اون گفت رستم خوجاєв که بسیار از فوتبالبازان از بازی فوتبال سیر میشوند چی رو در نظر داشت و کی رو در نظر داشت چی خلاصه برآوردن ممکن است از سخنهای مربی دسته خوجان؟ ما در چمپیونات تاجیکستان بازیگران ما تا آخری اگر بگیم موسم در همین موسم 2020 و فکر کنم سیر نمیشوند برای بازی خیلی کم است بازی و البته خیلی که گفته گذشت درباره بازیگرانی که در بازی گذشته که با استقلال مغلوب شدن البته هر یک مربی میخواهد که بازیگر دروازه‌بان خطا کرد در بازی استقلال البته خط محافظت خطا کرد و با دیگر بازیگران هم باید چنین امکانیت تیان چخیلی که ما در دور گذشته گفتیم که دروازه‌بان خوجان خیلی با خطای کلان چیکار برای همین دروازه‌بان عوض شد و درباره سیر کردن یا نکردن بازیگر من هم چون مربی میگویم که وقتی که در موسم‌های 2005 2006 بازی میکردیم بازیگرها تا آخری موسم از بازی چی نمیکردن علاوت نمیبردن ما در بازی آسیایی برآمد میکردیم بعدا بازی آسیایی بگیم کوب پرزیدنت آسیا در 2 دور بود برای این فکر میکنم رستم گفتند که او بازیگران خطا کردن از بازی سیر شده یگان خیلی برای بازیگرها بگیم یگان چی نیست البته فوتبال بود حریف زودتر بود مغلوب از برای همین بازیگرها چی کردن در خطی گناهگار کردن نشاید البته و در پایان همین بازی هم با چند از فوتبالبازان هر دو دسته مصاحبه انجام دادیم و فکر اونها را میشنویم که چی گفتند و چی خلاصه برآوردن از رقابت با دسته البته همدیگر لوکوموتیو امید و خوجان. بعد باخت با استقلال بازی با ما خیلی مهم بود که 3 اچکوی در کاری ما به دست آوریم با تلاش بچه‌ها 3 اچکوی در کاری به دست آوردیم. خب مشکلی اساسی دسته خوجان در بازی امروز برای زیاد گل زدن چی بود مثلا امکانات‌های خیلی هم زیاد برای فوتبالبازان به میان آمد مشکلی مومنت‌ها را نزدن مشکلی زیاد هم این بود بسیار مومنت بود بچه‌ها حرکت کردن ندارم توپ به دروازه ندارم در رقابت با دروازه‌بان لوکوموتیو امید شاروخ خیلی شما یکی از گل‌های زیبا رو به ثمر رسوندید خب چگونه این لحظه رو شرح میدید
бо интизор набудам ки чунин гол нашавад. خب سبب باخت دسته در چی است و چرا دسته در بازی‌های پیهم با چنین شکست مواجه میشه؟ سبب بوی دادن دسته خوجان نیز دسته خیلی پرقوت صدرنشین جدول میباشد. بازی خیلی خوب بود اما ما همون моментҳои худро натавонистем аз ҳамин сабаб бо ҳисоби 2-0 мағлуб гаштем. мо ки 5 бозӣ рӯи ҳам бой дода истодаем, мехостем ки аз дастаи хуҷанд ягон имтиёз биситонем, аммо нашуд. чӣ ки дидед имрӯз бозӣ камтар вазнин буд аз ҷиҳати ки ҳаво аз ҷиҳати ки мо одат кардем дар майдони алафин ин майдон сунъӣ буд барои мо камтар қиинтар буд. ба ин нигоҳ карда мо кӯшиш кардем ки бозии хушро нишон диҳем ва барои мо асосан 3 имтиёз дар кор буд. ташаккури зиёд ба ҳамаи футболбозон ки имрӯз хуб бозӣ кардан ва соҳиби 3 имтиёз шудаем. ҳаракат мекунем дар бозии оянда бозам бозии хуштар нишон диҳем. ин иҷрои зарбаи ҷаримавӣ ҳама гумон дошт ки фатло аз минтақаи худ зарбаи ҷаримавиро бо гол анҷом медиҳад, аммо ин тавр нашуд. рости гап зарбаи ҷаримавӣ ҷои хуб буд, чӣ хеле ки мегӯянд точкаи худам буд ва дар насиб набошад чӣ хеле ки намешад. барои ҳамин кӯшиш мекунем дар тамринҳо ин корро кунем ки дар бозии оянда ҳамахел ҷаримавиҳо ба анҷом расонем. сироҷ шамроев ҳимоятгари дастаи хуҷанд, фарқ аз бозии дастаи хуҷанд ва локомотив помир дар чӣ буд? локомотив помир як қити пас хуб бозӣ мекардем. ино зборни молодёжнику ҳамаи ба сал як камтар дамо якум таймба камтар қиинтар шуд то вазъиятҳо манеш. дар дуюм тайм тренер мане кардан пасказ кардан шукр ки мара ғалаба яктем 3 очко яктем. дуюм тайм як қити хуб боз кардем. фикр мекунам баъд аз суханҳои футболбозон ҳам хулоса баровардан мумкин аст ки барои ҳар ду дастам хол дар бозии имрӯза аҳамияти хеле ҳам калон дошт. ва дӯстони азиз, ин барномаи 90 дақиқа аст ки ҳамин ҳоло мустақиман манзури шумо гардидааст ва баъд аз пахши реклама мо дубора бармегардем ба студияи телевизиони варзиш. идомаи барномаи 90 дақиқа аз шабакаи варзиш. дар ҳамин рӯз инчунин дар варзишгоҳи марказии шаҳри ваҳдат бозии миёни дастаҳои душанбе 83 ва истаравшан баргузор гардид. барои ҳар ду тим ғалаба ва ба даст овардани имтиёз дар ин рақобат аҳамияти хеле ҳам калон дошт ва умуман аҳсан мегӯем ба душанбе 83 ва истаравшан ки бозӣ воқеан ҳам ҷолибро нишон доданд. ба ислоҳ мегӯянд ки як бозӣ драматикӣ буд дар даври ҳаштуми чемпионати тоҷикистон. умуман дар ин гӯем ки давр баъд аз он ки душанбе 83 тими куктошро шикаст дод, бо клуби маркази варзиш артиш бозӣ кард ва инчунин як бозии арзанда бо хатлон дошт. фикр мекунам метавонист муқобили истаравшан ҳатто бартарӣ нишон диҳад. аммо шогирдони алиёр ашурмаҳмадов ҳам то як андоза бубинед чӣ гуна барои ғалаба наздик буданд. бале дар бозии душанбе 83
Сарафшан чихеле ки мо дидем беҳтарин бозишон беҳтарин вохӯрӣ буд аз тарафи ҳарду даста барои ҳарду даста барои 3 хол мубориза мебурданд ва чихеле ки шумо гуфта гузаштед аз 9 хол даста Душанбе 83 7 хол гирифт. ин натиҷаи баланд аст. Баланд аст. Баъд Истиқлол натиҷаест ки дар 3 даври охир. ва ҳатто беҳтар аз дастаҳое ки дар зинаи дуюм ҳастанд. Бале. ва чихеле ки гуфтем баъде ки бозигароне ки аз Ӯзбекистон баргаштанд ба даста Истаравшан имрӯз Истаравшанам бозии хубишон дод. Гарченде дар сафарам дуранг бозӣ кард. Дар қисми аввалам 2-0 буд. Албатта футбол бехатоӣ намешавад. хуб биёед дар мавриди ҳамон лаҳзаҳои баҳснок ё худ бозии ҳарду даста баъдан гуфта мегузарем ва як гузориш дорем роҷи ба ҳамин рақобат ки ҳамкоронамон омода карданд тамошо мекунем ва баъдан суҳбатро идома медиҳем. айни замон мо дар варзишгоҳи марказии шаҳри Ваҳдат қарор дорем ва маҳз дар ҳамин варзишгоҳ дар доираи рақобатҳои даври ҳаштуми чемпионати Тоҷикистон миёни дастаҳои Лигаи Олӣ тими Душанбе 83 бо дастаи Истаравшан эрӯ месанҷад. пирӯзӣ дар он дидор барои шогирдони Алиёр Ашурмаҳмадов хеле зарурист, зеро ин тим дар зинаи охири ҷадвал қарор дорад ва дар сурати музаффарият онҳо метавонанд мавқеи худро дар ҷадвал беҳтар намоянд. вале бозиҳои охири Душанбе 83 нишон медиҳад ки онҳо низ барои нишонҳои чемпионат талош доранд. дар даври ҳаштуми Лигаи Олӣ дастаҳои Душанбе 83 ва Истаравшан муқобили ҳам бозӣ карданд. дидори дастаҳо дар варзишгоҳи марказии шаҳри Ваҳдат доир шуд. рақобати ин ду даста аз оғоз то ба анҷом пуршиддату тамошобоб ҷараён гирифт. ҳанӯз аз дақиқаҳои аввали бозӣ сурати баланд ва ҷазобият дида мешуд. дар дақиқаи 17-уми бозӣ барои сарвони Истаравшан Илҳом Баротов аз ҷаримаи 11 метра имкон шуд то ҳисобро кушояд. сабаби зарбаи пеналти расиши тӯб ба дасти ҳимоятгари Душанбе 83 Иззатулло Рӯзиев буд. ҳамагӣ баъди 6 дақиқа футболбози дигари дастаи Истаравшан Қаҳрамон Ҳомидов бо як зарбаи қавии худ ҳисобро 0 бар 2 кард. баъди дақиқаи 25 ҳамлаҳои пайдарпайи мизбонон ба чашм мерасид. аллакай дар дақиқаи 27 ҳамлагар ва сарвони дастаи Душанбе 83 Элчибек Рашидбеков ба задани гол даст ёфта ҳисобро 1 бар 2 намуд. дар дақиқаи 39 ҳамлагари дигари дастаи мизбон Хуршед Абдуллоев ҳисобро 2 бар 2 намуд. бо ҳамин натиҷа дастаҳо ба танаффус баромаданд. баъди танаффус бозӣ тамоман ранги дигар гирифт. дастаи Душанбе 83 пайваста бо ҳуҷумҳои хафноки худ хатти дифои рақибро дар ҳолати ногувор мемонд. аммо дар як ҳолат баъди дағалона бозӣ кардани ҳимоятгари дастаи Душанбе 83 довари ин дидор Саёҷон Зайниддинов бо нишон додани баргаи зарди дуюм Далер Имомназаровро аз майдон хориҷ кард. ба фарқ аз интизориҳо баъд аз як нафар камтар монданашон футболбозони мизбон ба рақиб таслим нашуданд, балки бозии ҷолибтареро нишон доданд. баъди созмон додани аксулҳуҷуми босурат дар дақиқаи 60-уми бозӣ сарвони дастаи Душанбе 83 Элчибек Рашидбеков голи сеюми дастаашро зада ҳисобро 3 бар 2 намуд. В первом тайме мы чуть-чуть расслабились, как бы и чуть-чуть недооценили, да, как бы соперника. Но собрались с пацанами, всей командой и начали уже игру собирать, чтобы идти на победу. Но то, что момент было красное, я не думаю, там красного вообще не было, даже касания, я думаю, со стороны судей. Еще надо момент досмотреть, смотреть игру сделать. И в концовке что-то вообще в меньшинстве как бы играли в 3 защитника. И надо было чуть-чуть подыграть, помогать в защите, но не получилось. аммо ин охири кор набуд, чаро ки футболбозони дастаи Саравшан баъди 3 голи паяҳам ба дарвозаашон сар дода дигарбора ба худ омаданд. дар дақиқаи 83 боз ҳам Илҳом Баротов ба задани гол даст ёфт ва баробариро дар ҳисоб таъмин сохт. аммо дар поёни дидор Илҳомҷон Баротов аз додани мусоиба худдорӣ намуд. бо ҳамин бозии ҷолибтарини даври ҳаштуми Лигаи Олӣ байни дастаҳои Душанбе 83 ва Истаравшан мусови 3 бар 3 ба анҷом расид. вале ғайри чашмдош дар поёни бозӣ рафтори баъзе аз масъулини дастаи мизбон ҳамаро нигарон намуд. дар ин миён хусусан рафтори мураббии дастаи Душанбе 83 Мирзобек Мирзоев ғайри қобили қабул буд.
дар мавриди роҳбарияти тими душанбе 83 ки дар санаи кумитаи тадорукҳо дарк шудааст, дар кумитаи интизомии федератсияи футболи тоҷикистон дида баромада мешавад. дар мавриди бозии имрӯза ва кори доварон бошад, сармураббии тими меҳмон Алиёр Ашурмаҳмадов чунин гуфт: бозӣ хеле ҷолибу шавқовар гузашт. имрӯз ҳам хел буд ки ҳам мо метонистем буридан ва ҳам рақибон, лекин дар нимаи дуюм мо рақиб даҳкаса монд ва вазъиятҳои худро мо истифода набурдем. Акнун дар бораи доварон ман гап задаму баъд дигар гап намезанам. Фикр мекунам ин тараф хатогӣ буд, ин тараф хатогӣ буд. Барои ҳамин дар бораи кори довар ман дигар гапам намезанам. خب تشکر میگویم از همکارمون فاروق نظیم‌زاده که یک گزارش بسیار هم خوب را آماده کردند و بسیار چیزها رو برای ما و بیننده ها فکر میکنم روشن ساختند که واقعا هم نگران کننده بود همین عملهایی که در این بازی رخ دادند. خب بیاید سراول در باره خودی بازی میگویم و ببینید که در دوشنبه 83 و دسته سرافشان فوتبالبازانی هستند که بند شیمان چهره‌های نو در فوتبال تاجیکستان هستند. من فکر میکنم اگر همین گونه اونها هنرنمایی را ادامه بدهند، خود در دوشنبه 83 خود در دسته سرافشان میتوانند حتی توجه ستاد مربیان تیم ملی را هم بیشتر سازند. بله، خیلی که میبینیم حسابی بازی هم از چی بازیگران هم میگوید برای 3-3 البته در خط هجوم هر دسته به حد فعال بودند، لیکن با 3 گل سر دادن هم در خط چی حمایه خیلی مشکلات هست. باید که پای همین کمبودی هر دو سرمربی باید کار کنند. یا که گفتنی هم که در باره بازیگر داور بازی سعید زینی که من این داور رو همچون یک داور بهترین در تاجیکستان می‌شناسم. یگان خطا از طرف داور در این بازی نبود. چون هر دو مربی علیور گفت که خطایی بود. من بازی رو تماشا کردم و بهترین داوری کرد و درباره او حالتی که بسیار از طرف روبریتی دسته دوشنبه 83 بود، وقتی که همین نوا رو دیدم سالهای موسمی 92 93 94 در یاد ما اومد و ما البته باید فکر میکنم فدراسیون فوتبال کمیته اخلاق این نوا رو دیده یک خلاصه عمیق میگیره. بله، خب در مورد فوتبالبازان دسته دوشنبه 83 چی گفته میتوانید؟ عموما در برنامه‌های گذشته من با شما سوال کرده بودم که بازیگرانی هستند که در لیگ عالی تجربه بازی کردن رو ندارند، اما امروز ببینید چگونه آنها هنرنمایی زیبا نشان میدن. خواه لیگانری دسته ادریس امینو، خواه کاپیتان دسته الچیبک رشیدبکوف، خواه فوتبالبازی جوان خورشید عبداللهیف، خواه حمایتگران این تیم واقعا هم در سطح بلند هنرنمایی کرده میتوانند. خب امکانیت تا چه اندازه موقع خود رو بهتر کردن دسته دوشنبه 83 در موسم امسال چمپیونات هست؟ خیلی که ما گفتیم بعد بازی خطلاند که در سفر بود دسته دوشنبه 83 و مغلوبیت دچار شد، لیکن بازی خوبشون داده بودن. بعداً گفتیم 2 غلبه با دسته ریگر تداد و کوکتوش بود و در بعداً بازی با ریگر تداد در سفر غلبه بود. فکر میکنم در بازی آینده هم البته امروز دسته یک دسته سرجم است و البته سرمربی چی میخواهد از بازیگرها، هر یک بازیگر این رو حس میکند که وقتی در بازی گذشته هم چی بکن بازی خوبشون میداد. قریب چند بازی میشود که پای هم در یک ساعت بازی میکنند؟ بله، با یکی بازیگر لیگانری که در مرکز ادریس امینو، بله اینم بازی خوبشون میداد. و خیلی که شما گفته البته بازیگرانی که از لیگ اول مملکت امروز در لیگ عالی برآمد میکنن خیلی بازی خوب. من یک بازی بهترین بود این بازی. البته همین حادثه که در آخر بازی رخ داد البته همین بازی رو عموما با 0 گردان. خب واقعا هم ما گفتیم که دوستان ارجمند در جریان این بازی واقعا هم بعضی از رهبریت یا خود مسئولین باشگاه فوتبالی دوشنبه 83 با اون عملهای دست دادن که عموما از آنها این چیز رو انتظار شدن هم ممکن نبود، چون که آنها باید برای بهتر کردن یا خود جلب نمودن مخلصان و هواداران فوتبال با دسته دوستانه خود تلاش کنند، نه اینکه
ки бо ҳамин амалҳо ҳатто гӯем ки нафрати мухлисонро ба як даста ба тими ҳариф ба футболбозон бештар созад. Ман фикр мекунам ҳатман Федератсияи футболи Тоҷикистон дар ин маврид ки ҳоло тамоми маводу лавозимотро дар даст доранд ва дар кумитаи интизомӣ ҳам ин масъала дида баромада мешавад. Хуб, биёед сараввал ба ҳамон лаҳзае ки бо Мирзобек Мирзоев ба амал омад мутаваҷҷӯҳ мешавем. Мураббии дастаи Душанбе 83 ки корти сурх гирифт ва фикр мекунам ин амал то як андоза нигаронкунанда ҳам ҳаст, чун мо Мирзобекро ҳамчун футболбозингаре мешинохтем ки дар хайри ваҳдат хуб ҳунардамоӣ мекард. Хуб, аслан футболбоз агар ба қаҳру ғазаб ояд, ин як тарафи дигар аст, зеро ҳатман ӯро ҷазо медиҳанд. Хуб, ин аст гӯем ки аз рафти бозӣ аз худи футболбоз эҳсос мешавад ки ин чизро шумо хубтар медонед. Аммо ҳамчун мураббӣ ки бештар ба тарбияи футболбозон гӯем ки вобастагӣ дорад, ман фикр мекунам ин амал ва таҳқири ҳариф, таҳқири доварон он қадар роиҷ ҳам нест. бале, албатта чихел ки мебинем Саёд Зайни ҷазо медиҳад ба мураббии даста ба хотири таҳқир. бале, мо дар бозиҳои бигем дигар давлатҳо Беларусия ва Испания мебинем ки сармураббиҳо ба чунин ҷазо чӣ мешаванд, лекин онҳо чунин даъвову чӣ намекунанд ва ҳатто баъд аз бозӣ ба доварон гӯё фишор меоваранд ё таҳдид мекунанд ки баъд аз анҷоми бозӣ ҳатман ҷазоятро мегирӣ. Бояд фикр мекунам ин чиз ҷиддитар дида шавад. албатта чихел ки мо гуфтем ки ин навороро вақте мо тамошо мекунем чунин ҳодисаҳо дар солҳои 93-94 буд. Шукронаи худованд имрӯз истиқлолият дорем, давлати озоду албатта бояд чунин рафтор дар бозӣ дар варзиш набошад. Дар давроне ки мо бозӣ мекунем Айравшан Кулоб бо дастаи Саравшан дар майдон чӣ ҳодисае мешуд, албатта мебон баъди вохӯрӣ албатта сари дастархон мешистем, чӣ дар Кулоб бошад, чӣ дар Саравшан, лекин чунин меҳмондорӣ он қадар қобили қабул нест. Хуб, лаҳзаҳои дигар ҳам дар ин бозӣ ба қайд гирифта шуд ва намедонам ба кадом хотир баъзе аз афроде ки барои мо ношинос ҳастанд ва ба иттилое ки мо доштем баъзе аз онҳо дар мудирияти бошгоҳи футболи Душанбе 83 фаъолият мекунанд, дар минтақаи техника ҳастанд. ҳоло он ки онҳо на ҳамон гем ки беҷики асосиро доранд, чун он нафаре ки ба ситоди мураббиён вобастагӣ дорад ба мудирияти ин даста ҳатман бо ҳамин чиз иҷозат дода мешавад. Аммо дар майдон ин гуна ҳолат набуд, яъне ҳолатҳои баҳсноки дигарро дар назар дорем ки ба миён омад дар рақобат бо дастаи Истаравшан ва ин амалро чӣ гуна шарҳ медиҳем. Мутаваҷҷӯҳ мешавем ки воқеан ҳам маълум мешавад ки ба дастаи ҳариф ана ин нафаре ки ҳоло мебинед умуман ман фикр мекунам ба дастаи Душанбе 83 ягон рабт надорад, аммо бо зуру тавон айни ҳол фишор меоварад на танҳо ба футболбозон ва ҳатто ба худи комиссари бозӣ, ба худи гӯем ки масъулини баргузори ҳамин рақобатҳо ва ман фикр мекунам ин чиз бояд ҳатман чора дида шавад ва ҳатто кормандони ҳифзи ҳуқуқ, кормандони вазорати корҳои дохилӣ ҳам дар инҷо ҳастанд ки онҳо барои тартиботи ҷамъиятӣ дар ҳар бозӣ иштирок мекунанд, вале дар ин бозӣ чаро пеши роҳи ҳамин гуна ҳолатҳоро намегиранд, бисёр таассуфангез ҳам ҳаст. албатта ин фикри ман аст, лекин чихеле ки мо мебинем ягон коркуне ки гем аз рафти бозӣ дар ҷавобгӯ ҳастанд, коркунои ҳифзи ҳуқуқ дар инҷо ягон чӣ намедиҳанд. фикр мекунам албатта ин наворо дида мешаванд ва аз тарафи Федератсиони футбол ин чӣ шахсият ё ки мухлисанд ва имрӯз мо медонем ки бояд варзишгоҳ бемухлис бошанд. албатта дар чунин варзишгоҳ бозӣ гузаронданам хеле мушкил аст ва дида истодаем ва як ноҳурматӣ ба сармураббии дастаи меҳмонон. бале воқеан ҳам ва қабл аз ҳамин барнома мо бо масъулини Лигаи миллии футболи Тоҷикистон, бо директори генерали Лигаи миллии футболи Тоҷикистон ҳам Сайвали Шохурбонов дар тамос шудем ва роҷеъ ба ҳамин масъала ҳам гуфтугузор кардем. Онҳо гуфтанд ки тамоми маводҳое ки дар ҳамин бозӣ буд, ҳам сабти видеоӣ, ҳам он санадҳое ки дар ҳамон бозӣ насб шуданд, яъне навишта шуданд, ба Кумитаи ахлоқи Федератсияи футболи Тоҷикистон ирсол шуданд ва рӯзи чаҳоршанбе ё панҷшанбе дӯстони арҷманд ҷаласаи навбатии Кумитаи ахлоқи Федератсияи футболи Тоҷикистон баргузор мешавад ки ман фикр мекунам дар ин маврид ҳатман масъулини Федератсияи футболи Тоҷикистон чораҳои ҷиддӣ ҳам меандешанд, чунки бояд дар ин гуна бозиҳо ҳатман як лаҳзаҳое бошад ки барои шумо чӣ тавре ки гуфтед тамошо кардани бозии зебо одам бояд ҳаловат бубарад. албатта футбол бояд дилгир набошад. Мо футбол бояд як
чизҳои нағзро бигирем. Бале. Ва воқеан ҳам дӯстони арарҷманд дар барномаи навбатӣ мо роҷеъ ба натиҷаҳои албатта кумитаи интизомии Федератсияи футболи Тоҷикистон ҳам ба бинандаҳо гузориш хоҳем дод. Хуб, акнун мегузарем ба бозиҳои дигари ин давр, махсусан яке аз рақобати бисёр ҳам ҷолибу дидани дар даври ҳаштуми чемпионати Тоҷикистон бо иштироки дастаи Хатлон ва Куктош буд. Дар варзишгоҳи пахтакори шаҳри Бохтар ин бозӣ баргузор шуд. яке аз рақобатҳои бениҳоят ҷолиб барои ҳам дастаи Хатлон Куктош. Вале Куктош дар ин бозӣ баъд аз он ки 2 гол сар доданд, то як андоза фикр мекунам аллакай дарк карданд ки наметавонанд ҳассосиятро нигоҳ доранд, вале тағйиротҳои Раҳматулло Фузайлов воқеан ҳам кор дод. Хуб, муваффақияти дастаи Хатлонро дар чӣ мебинед? Ҳарчанд мо гуфтем ки баъд аз танаффус дастаи Хатлон ҳоло ба мисли пешинаш нест. бале чихеле ки мо медонем умуман вилояти Хатлон дар чунин моҳ хеле гарм аст ва мушкил аст барои бозингар дар чунин як гармии бозӣ кардан. лекин дастаи Куктош аввали бозиро хуб сар карда буд. баъдан албатта дастаи Хатлон имрӯз ки мо медонем ки барои медалҳои чемпионат мубориза мебарад, аммо ҳолатҳои голзании худро истифода бурданд. албатта ҳолатҳои голзанӣ ҳам дастаи Куктош дошт, лекин ба гол анҷом наёфт. бале, воқеан ҳам як чизи дигарро бояд хотиррасон кунем ки ҳамон маҳорати инфиродии бозингарони дастаи мизбон дар ин бозӣ натиҷа дод. махсусан ҳунарнамоии бемисли ниммуҳофизатгарон ва ҳамлагарон натиҷа дод. бубинед ки чӣ гуна Худоидод Узоқов дар қисми аввалияи рақобат тавонист дарвозаи Қурбонали Бобоевро рах накунад бо як кӯшишҳои Сорбон Афғонов. баъдан ҳолати дигар ба амол омад ки он ҷо зарбаи задаи Ҳикмат Расуловро довар ҳисоб накард, яъне он ҷо ишора кард ки офсайд буд ва ин то як андоза ба рӯҳияи футболбозони дастаи Куктош ҳам таъсири манфӣ расонид. бале, чихеле ки дар ин навор мо мебинем баъди зарбаи ҷаримавӣ зарбаи ҷаримавӣ ки Ҳикматулло Расулов иҷро кард. албатта барои доварон фикр мекунам мушкилтар буд. барои зарбаи ҷаримавӣ тез иҷро мешавад, махсусан барои довари Канур. бале, ва Ҳикмат ҳоло зарбаи мустақим ҷониби дарвоза ва гол. дар чунин чи озира барои мо мушкил аст ки ан ҳамин наворда мо метавонем ки як таҳлил кунем. бале, ва инҷо метавонем ду ҳолатро мушоҳида кунем, яъне дар ҳолати офсайд будани бозингари Куктош ва инчунин ҳолати дуюм, яъне дар рӯ барои дарвозабон қарор гирифтани ӯ. фикр мекунам ҳамин чизҳо бояд мавриди баррасӣ қарор гиранд. албатта ин гол барое ки ҳолати ғайри бозӣ буд, офсайд, барои ҳамин гол ҳисоб карда нашуд. лекин ба фикри ман фикри худро мегӯям, аммо дар ин навор дида мешавад ки бозингари Куктош каме қафотар истода буд аз бозингари барои Хатлон. мо бо бо осонтар аст. вақте ки ҳозир мо наворро мебинем, таҳлил мекунем, барои мо осонтар аст. не ки дар рафти бозӣ албатта барои доварон мушкил аст. ба фикри аз ман ин ҳам мушкилтар. дар ҳамин ҳолат бозӣ офсайд набуд. дар ин ҳолат. бале. хуб, умуман суханҳои шумо сараввал гуфтед офсайд буд, ҳоло ё офсайд набуд? вақте ки навор тез буд, барои хотир. ман ҳамчун довар дидам ӯ навор. вақте ки навор аслан табиатан озид навор ки вақте ки дар як такрор буд, ман фикри ман ки гол тоза задам. бале, яъне ин фикри шахсии шумо аст. ва дӯстони арҷманд, дар идома мо гуфтем ки бозингарони дастаи Хатлон дар қисми дуюми рақобат боз тавонистанд як голи дигарро ба ҳадаф расонанд ва ин дар қисми дуюми рақобат иттифоқ афтод ки боз ҳам ҳунарнамоии волои Сорбон Афғонов, ниммуҳофизатгари ин даста, тавонист рафти бозиро тағйир бидиҳад ва голи дуюми дастаи Хатлон ба дарвозаи тими Куктош ворид карда шуд. ва умуман Аслиддин Ҳабибуллоев ҳам ишора кард ки дар ин бозӣ аслан бозингарони дастаи Хатлон тавонистанд 2 гол ба самар расонида ва дар ягон бозӣ онҳо аз 1 гол зиёд назаданд. инро дар поёни рақобат ҳатман мебинем. вале ҳоло мутаваҷҷеҳ мешавем ба суханҳои роҳбари муовини раиси кумитаи доварони Федератсияи футболи Тоҷикистон Рустам Абдуллоев ки роҷеъ ба ду ҳолати баҳсноки ҳамин бозӣ фикрашро баён кард. аз ҷиҳати доварӣ ва қонуни футбол чӣ мегӯяд, яъне чӣ навишта шудааст, ин ҳолатҳо офсайд буд ё на, ва инчунин як ҳолати баҳснок дар дақиқаи 98 ки оё ту ба дасти бозингари Хатлон расид ё на. якҷо мебинем ки Рустам Абдуллоев дар ин маврид чӣ гуфт. В этом видео команда Куктош получила право на штрафной удар. Игрок под номер 11 разбегается, совершает удар по мячу. В момент удара по мячу
игрок под номером 18, который находится за защитником. Его нога находится, если хорошенько присмотреться и обратить внимание, он находится ближе к вратарю, чем игрок, который стоит перед ним. Поэтому здесь игрок под номером 18 нарушает правила игры 11, то есть положение вне игры. И что он делает? Он совершает очевидные действия, которые явно влияют на возможность соперника играть мяч. То есть он прыгает и мешает тем самым вратарю сыграть мяч. Поэтому здесь нарушение правил, офсайд и как следствие. Даже если найдутся скептики среди разборов данной этой ситуации, можем сказать, я зачитаю выдержку из правил игры, значит, игра рукой. Правило номер 12. Значит, смотрите, обычно не является нарушением, если мяч касается руки игрока непосредственно от собственной головы или тела, включая ногу. Непосредственно от головы или тела, включая ногу другого игрока, который находится близко. Если рука находится близко к телу и не делает тело, естественно, больше. Давайте разберем момент. Непосредственно от собственной головы или тела это не является нарушением правил игры. На данном видео команда Куктош получила право на угловой, уже в компенсированное 90 плюс 8 минут время. Значит, после неудачной попытки вынести мяч за пределы штрафной площади, мяч попадает к игроку Куктош номер 7, у которого получается срезка. И этот мяч попадает к игроку номер 9 Куктоша, который пытается пробить поворотом. В то же время игрок под номером 23 Хатлон начинает бороться за мяч, но игрок номер 9 оказывается первый на мяче. И в момент удара мяч попадает в лицо игроку номер 23. Здесь, честно говоря, даже не представляю, о каком пенальти может идти речь. واقعا هم قاعده های فوتبال بسیار نازک هستند که در همین گونه حالت ها آیا با دست بازی کرد بازیگر، آیا آفساید بود مثال حالتی اول یا نه، آیا در این حالت چی گفته می شود و فکر می کنم متخصصان خوبتر می دانند و از همون قاعده هایی که از جانب فیفا یعنی به توصیب رسیدن یعنی استفاده می شود. خب و یک چیز دیگر رو باید خاطر رسانی کنیم که در این بازی عبدالله دولتов داوری همین بازی اینه که аут аз ҷониби бозингарони дастаи Хатлон ба бозӣ дароварда мешуд. Аллакай дақиқаи 98-уми рақобат ба анҷом расида буд. 8 дақиқаи илова шуда ба анҷом расид. Аммо довар садои уштакашро баланд мекунад, аутро ба нафи Куктош медиҳад ки онҷо ғайриқоида тӯбро ба бозӣ даровард ва баъдан дақиқаи 99-ум ҳамин ҳолат рух дод. Агар довар зуд бозиро باز می داشت به انجام میرسید، من فکر میکنم یگان حالتی بحثناک در همین رقابت به عمل نمی آمد. بله ما در وقت ایلوگی با ایلوه میکنیم. بله در وقت ایلوگی کردیم با ایلوه میکنیم. با ایلوه میکنیم چنین البته نباید باشه. خب دوستان ارجمند بار دیگر خاطررسان میکنیم که این رقابت با حسابی 2-1 با فایده شاگردان اصلیدین حبیب‌الله به انجام رسید. دو گلی که در این دیدار به ثمر رسید با یک بازیگزاری و کامبیناسیای زیبای دستای خطلون به انجام رسید. یادآور میشیم که باری نخست گلش رو در موسم امساله چمپیونات ترکیه عموما در لیگای اولی سنت‌الله اسماعیلوف سابق بازیگر دستای نورسانی تا 16 و 17 ساله کشور به ثمر رسانید، اشتراکچی چمپیونات جهان که او بعد از پرتاب سوربون افغانوف مؤلف گل شد. بعد از تغییرات رحمتالله فوزایلوف فوتبالبازان دسته کوکتوش در دقیقه 90 با کمک عزیزبек سلطانوف توانستند یک گل بزنند و بعدا فشار آنها جانب دروازه زیادتر میشد. و چیزی دیگر رو باید خاطررسانی کنیم که بعد از انجام همین رقابت روبرت دسته کوکتوش تصمیم گرفتند که شرطنامه رو با سرمربی دسته رحمتالله فوزایلوف به انجام رسانند و رحمتالله فوزایلوف از مقامش برکنار گردید و حالا دسته کوکتوش به سرمربی است. فکر میکنم یک دور دیگر تا انجام مرحله چمپیونات باقی مانده است و شاید در مرحله های دوم دسته مربی نو پیدا کند. خب در پایان رقابت متوجه میشیم به سخنهای رحمتالله فوزایلوف سرمربی دسته کوکتوش که این آخرین مصاحبهش با صفت سرمربی دسته کوکتوش بود. Прежде всего хочу поздравить команду Хатлон с победой и пожелать им дальнейшей удачи. А то, что касается самой игры, в целом игра
где-то оставляет желать лучшего. Начали хорошо, особенно первый тайм. Играли довольно-таки очень остро. Были хорошие моменты. Опять же, очередной раз хромает реализация. Ну, пропустили ненужный гол вследствие не какой-то комбинации, а простой навесной передачи и грубой ошибки, к сожалению, центральных защитников. В дальнейшем тоже, в принципе, контролировали игру, и по организации были и моменты, и, к сожалению, никогда не комментирую судейские ошибки, но они влияют на результат. В первом тайме не засчитали чистый гол. Думаю, второй тайм внесли коррективы и начали неплохо. Опять же, той уверенности и физическое состояние желает лучших игроков. Рассчитывали на легионеров, все-таки они свое слово скажут, но не оправдали, как сказать, наши надежды. Ну и, опять же, грубая ошибка защитников привела ко второму ненужному голу. К сожалению, ребята молодцы, не опустили руки и не опустили головы, играли до конца, забили гол. Один ответный могли еще, но опять же в концовке чистый пенальти судья не назначает. Где-то игру могли свести в ничью. Но получилось так, как получилось. Проиграли 2-1. Продолжаем работать, не знаю. Эти судейские ошибки, они влияют на результат и, естественно, на работу тренеров. Наверное, руководство поставит вопрос, что неудовлетворительные результаты и неудовлетворительная работа тренера. خب امید می‌بندیم که رحمت‌الله فضایلوف حتما در مرحله دوم چمپیونات تاجیکستان کاری نوی رو برای خود پیدا می‌کنه در چمپیونات مملکت، چون در گذشته یکی از فوتبالبازان واقعا هم با تجربه کشور بود و مربی بد هم نیست، چون در تیم ملی جوانان تاجیکستان در یک چند دسته فعالیت پرثمر انجام داده است. خب دوستان ارجمند، اکنون متوجه میشیم به همون 4 بازی که دسته کوکتوش با رهبری رحمت‌الله فضایلوف انجام داد در چمپیونات مملکت. آنها در 2 بازی به باخت روبرو گردیدند، یک بازی رو با غلبه انجام دادند و در یک بازی مساوی به دست آوردند. خب همین نتیجه شاید روبرای دسته کوکتوش رو نگران کرد. بله البته چیزی که می‌بینیم 2 باخت، یک مساوی، یک غلبه. در 3-4 دور اخیر البته دسته کوکتوش چیزی که گفتیم باخت از دوشنبه 83 مساوی با فایزکان. البته روبرای دسته در نزد خود البته نتیجه‌های بلند موندن. هر یک روبر می‌خواد که کوکتوش 2-3 موسم است که برآمد خوبیشون میدهد و میخوان که البته در بازی بین‌المللی اشتراک کنند. دسته که مخلص خیلی زیاد دارد. بله واقعا همینطور من فکر میکنم که حتما اسم سرمربی نو در ایت دسته کوکتوش روزهای نزدیک معلوم خواهد شد. خب دوستان ارجمند، حالا با یک بازی دیگر متوجه میشویم. در دوشنبه برگزار شد با اشتراک کلوب مرکزی ورزش ارتش و تیم ریگار تداس که با حساب 3-1 شاگردان سرگئی ژیسکی توانستند غلبه مهم خود را بر ریگار تداس به دست آورده. یک بار موقع خود را در قطاری 5 دسته بهترین چمپیونات تاجیکستان مستحکم نمایند و عین حال کلوب مرکزی ورزش ارتش هم در حالت خوبی ورزشی قرار داد و یکی از دسته‌هایی است که میتواند با زینه‌های بالایی مبارزه برد. خب در مورد بازی دسته چی گفته میتوانید؟ 2 گل شیروانی محمدشایف غلبه را برای دستش تامین کرد، ولی هنرنمای دلشاد واسیف که در قسم اول الکی به میدان آمده بود در این بازی قابل قبول بود، چون یک بازیگر با تجربه کشور که بیشتر از کرسی احتیاطی به میدان می اومد گل زد و بیشتر خودی بازی را اداره میکرد. در این واخری البته تمام دسته کلوب ارتش فکر می‌کنم هر یک بازیگر یک میدت خود رو با این بازی گذاشت. خیلی که شما گفته گذاشتید اون محمدشایف چی در این واخری چی در واخری گذاشتم بازی خوبیشون میداد و نادر خیلی بازی و وقتی که دیر شدم با میدان اومد بازی با جالب‌تر شد، رنگ دیگر شد. یعنی تجربه واقعا هم در چمپیونات امسال کاری خود رو میکنند و حتی این گونه حالت‌ها در بازی‌های دیگر هم رخ میدهد و مخصوصا مقابل لوکوموتیو خوجند چگونه فتلوف بازی کرد، فوتبالبازی که تجربه خیلی هم بلند دارد و معلوم بود که تجربه در هر بازی کاری خود رو انجام میدهد. خب شیروانی محمدشایف فوتبالباز تیم جوانان تاجیکستان بود و فکر میکنم ارزنده دعوت به تیم ملی هم هست این بازیگر. بله چیزی که در این موسم میبینیم در دوره اول البته سرمربی نه اونقدر باور میکرد، لیکن با بازی خود خیلی او بازیشون میداد در میدان میبینیم که سرمربی هم وقت با این بازیگر هم باوری دارد که میتواند البته در چیزی که دیدیم شدیبه کم
бозингар асосӣ даст аст лекин хеле ки гуфтам ин сармураббӣ бисёртар албатта ба он бозингароне ки бо худ овард аз давлати украина ба он бозигори чемпионатро сар карда буд лекин имрӯз мебинем ҳайати даста бо як тағйирот шудааст ва дигар бозингарон ҳам имкон медиҳанд ки бозӣ кунанд. خب گل نازیم باباجانوف را دیدیم که از ضربه جریمه‌ای از حیط دسته ریگارد است بسیار خوب هم اجرا گردید و بعد از حساب 2-0 که این هم یکی از گل‌های زیبای این دور به حساب میرفت. نازیم باباجانوف واقعا هم بازیگری است که در حیط دسته ریگارد است با فرق از دیگران تجربه بلندتر دارد اما وابسته به وضع دسته ریگارد است حالا تیم مذکور اونقدر خوب بازی نمیکند. خب بعداً شیروانی ماباتشوف با یک گزارش بسیار هم والای خود دروازه‌بان دسته ریگارد است دلیر عزیزوف را به غفلت آورد و با یک گلی زدهش غلبه دسته خود را تامین کرد. خب در مورد البته اهمیت این بازی گفتیم که برای دسته کلوب مرکزی ورزش ارتش واقعا هم مهم به حساب میرفت. خب دوستان عزیز در دور هشتم چمپیونات تاجیکستان عموما 19 گل به دروازه حریفان زده شد با فرق از دور گذشته این زیاد است و از میان 19 گلی که در چمپیونات تاجیکستان زده شد ما 3 تای بهترینش رو انتخاب کردیم. حالا 3 گل بهترین دور هشتم منظور شما میگردد بعدا در مورد مؤلف بهترین گل این دور سخن میکنیم. دوستان ارجمند ما گفتیم که 19 گل به هدف رسید در دور هشتم گل‌های زیبا بسیار هم بودند مخصوصا در بازی دوشنبه 83 و استرافشان گل زیادی زیبا به قید گرفته شد هم از جانب کاپیتان دوشنبه 83 و هم از جانب کاپیتان استرافشان و اینچنین گل‌های زیبا در بازی دسته فایزکند و استقلال بود که چگونه با یک بازیگزاری فوتبالبازان استقلال گل زدند و یا در بازی دیگر در این دور میان دسته خودی خاتلون و اینچنین رقابت دسته لوکوموتیو خوجان. خب به هر صورت از روی فرضیه شبکه ورزش در موسم امسال چون در برنامه 90 دقیقه با البته گویم که تحلیل و بررسی از جانب شارحان متخصصان و گروه ایجادی برنامه 90 دقیقه بهترین ها معین میشن و در میان 3 گل پیشنهاد شده مؤلف گل بهترین دور هشتم چمپیونات تاجیکستان نیم محافظتگری دسته کلوب مرکزی ورزش ارتش شیروانی ماباتشوی شد. با این گل زیباش او با دروازه دسته ریگارتاداس یک شکوه شامت خاصه را ضم کرد. بله البته گلی که بازیگر دسته کوکتوش هم زد گلی بهترین گلی از سلطانوف. بله و گل شیروانی ماباتشوی هم یک بازیگزاری خیلی خوب بود. بله که قریب بعدی که توپ رو از خود کرد دستد یک چند بازیگر در این گل اشتراک کرد. البته خیلی که هر یک هجوم وقتی که با ضربه و گل انجام می شود و ضربه
شیروانی خیلی یک ضربه خوب بود با تکنیک баланд اجرا گردید. ببینید چگونه چند نفر رو گذاشت پس فیروز بوبیف و از همین منطقه با یک تابنوکی بله با یک اصول زیبا البته این چی رو اجرا کرد. خب فوتبالبازان کلوب مرکزی ورزش گل‌های زیبا میزنند. در موسم امسال بختیار قلندرов هم یک دور گل زیبا رو به هدف رسانیده بود. خب دوستان عزیز در پیش ما رو هیئت رمزی دوری هشتم چمپیونات تاجیکستان انتظار است و بعد چند لحظه 11 نفر بهترین دوری هشتم با سرمربی این دور معلوم خواهد شد. خب 11 نفر فوتبالباز بهترین گفتیم از یک چند دسته ها انتخاب شدند با نتیجه های نشان داده خود با بهترین دستاوردها مخصوصا با نتیجه هایی که در بازی های خود به دست آوردند و تیم های آنها موفق شدند. خب شروع میکنیم از هیئت رمزی دور از دروازه هیئت رمزی دور که در این موقع دروازه‌بان دسته استقلال رستم یتیموف قرار گرفته است. رستم البته چی در بازی خوجند هم بازی خوب نشان داده بود و در بازی این دوران بهترین البته بازی در سفر بود فکر میکنم ارزنده است. یعنی بار اول در روزبان تیم ملی به هیئت رمزی دور شامل می شود. خب اصلا خط دفاعی دسته استقلال پرقوت است، خط نیم محافظه پرقوت است ولی برای دروازه‌بان هم مهم است که در بازی ها خود را نشان بدهد. خب در خط حمایت دوستان ارجمند از کنار چپ علیشیر ارگاشف از دسته دوشنبه 83 شامل گردید فوتبالباز خط دفاع و از هیئت دسته دوشنبه 83 بازیگران جوان خیلی هم زیاد هستند که امروز چهره‌های اساسی هستند. نگاه نکرده با قد و قامتی که بازیگر خط دفاع دارد همه وقت در هجوم بود پرتافتوی خوب بازیگر کنار چپ بله همه وقت کوشش میکرد که در هر یک هجوم دسته اشتراک کند. بله واقعا هم این بار اول است که یک حمایتگر از دسته دوشنبه 83 با هیئت رمزی دوری در چمپیونات تاجیکستان شامل می شود. قبلا در هیئت رمزی دور خورشید عبداللهیف یک بازیگر دیگری این تیم شامل بود و امروز البته با هنرنمایی والا علیشیر ارگاشف در این هیئت موقع گرفت. خوب در مرکز متوجه میشیم مارکو میلیچ از باشگاه فوتبالی استقلال حمایتگری دسته استقلال که همیشه همراه بولار در این موقع قرار میگیرند. خب از کنار راست در خط حمایت دسته هیئت رمزی دور حمایتگری دسته خوجند فردوس چخالوف همراه شد. بله فردوس در دور خیلی یک بازیگر بگیم کلیدی دسته بود. همه وقت در هجوم اشتراک میکرد و این پرتوف رو با همچنین یک هجوم کننده با گل انجام داد. بغیر این هجوم هم کلا اول بازی تا اخیر این بازیگر همه وقت تیار است که نه فقط 90 دقیقه این بازیگر 100 دقیقه میتواند بازی کند. یعنی حالت جسمانیش خیلی خوب است و ببینید گل زیبا هم به هدف رسانید به دروازه لوکوموتیو پامیر. هرچند ما گفتیم گل های زیبا زیاد بودند به هر صورت این گل رو نتوانستیم به قطار سه گل بهترین دور شامل کنیم. خب در مرکز میدان دوستان ارجمند 5 نیم محافظتگر موقع گرفتند. در موقع تکیه‌گاهی نیم محافظتگری دسته کلوب مرکزی ورزش ارتش فیروز بوبیف قرار گرفت. باری اول هم فیروز بوبیف با هیئت رمزی دور شامل میگردد. این نیم محافظتگر فکر میکنم در بازی بوریگر تلاش کارهای خیلی هم زیاد به انجام رسونید. بله پیش از همه برای فیروز نمودن حریف که با توپ صاحب شدن بعدن البته هر یک محافظتگر باید یک پاس خوب داشته باشه یک پرتافت خوب داشته باشد و قریبه که تمامی هجوم‌های دسته از همین بازیگر سر میشد. بله و حتی پرتاب گل‌آور هم انجام داد به یک گل شیروانی مبادشویف و در گل دیگری دسته کلوب هجوم را آغاز کرد. بسیار بازیگر نتیجه دهنده در بازی کلوب مرکزی ورزش ارتش با حساب میرفت. خب همچنین در قطار فیروز بوبیف در کنار خط نیم محافظه چپ میدان از باشگاه فوتبالی خوجند فتح‌الله فتح‌اللهیف قرار گرفت. یکی از بهترین فوتبالبازان تاجیک در دوام 10 سال اخیر که امسال در هیئت دسته خوجند بازی میکند. خیلی که ما میبینیم همه وقت فتح‌الله با یک پرتافتایی که گل‌آور با یک پرتافتایی که همه وقت حریف رو در یک غفلت البته تجربه‌ای که فتح‌الله دارد لیکن از روی همون چی فیزیکی هم همین بازیگرای جوان رو چی نمیکرد امکانیت نمیداد و این در بازی با لوکوموتیو احساس شد. بله من بازی رو البته تماشا کردم و میدیدم که بسیاری بازیگران در چنین میدان سنی خیلی مشکل است بازی کردن لیکن فتح‌الله که یک بازیگر پرتجربه است میتواند که هم قوای خود رو
тақсим кунад. бале ва дар баробари Фатҳулло Фатҳуллоев дӯстони арҷманд дар маркази майдон ҳамчун ним муҳофизатгар аз бошгоҳи футболи клуби маркази варзиш Артиш Шервонӣ Мамбатшоев қарор гирифт. ҳарчанд Шервонӣ ҳамчун бозигари канорӣ ҳам ҳаст, вале пайваста дар маркази майдон ҳам бозӣ мекунад. ва мо болотар дар мавриди Шервонӣ гуфта гузаштем дӯстони арҷманд ки муаллифи ду гол шуд дар бозӣ бо дастаи Регартадас ва ду голи зебо ҳам ба самар расонид. Сараввал аз зарбаи ҷаримавӣ, баъдан голи зебояш ки беҳтарин голи даври ҳаштуми чемпионати Тоҷикистон гардид ва Шервонӣ пайваста дар чанд бозӣ хубтару беҳтар ҳунарнамоӣ мекунад. албатта дар се даври охир ки мо тамошо кардем беҳад як бозии хуб нишон медиҳад ва албатта ҳар як бозингар ки дар хатти мобайн бозӣ мекунад бояд бозингаре ки бояд бо як зарба дошта бошад, партов дошта бошад ва ҳамин бозингарам дорад, ҳамин хел качествора дорад. бале ҳамин хел сифатҳоро дорост. خب دوستان عزیز ما گفتیم که او مؤلف دو گل شد. یکی از گل‌های او از ضربه پنالتی بود، بعداً دروازه‌بان برگردید و دوباره اون رو وارد دروازه کرد. خب در برابر شیروانی ممدشوی فوتبالبازی که باز هم در این دور گل زد و در سفر این علیشیر جلیلوف از باشگاه فوتبال استقلال. در مورد علیشیر جلیلوف ما بسیار گفتیم در برنامه گذشته که واقعاً هم بازیگری با تجربه است، یکی از چهره‌های اساسی نه تنها در باشگاه استقلال و حتی در تیم ملی هم به حساب می‌رود. و ببینید که چگونه یک بازیگزاری از جانب فوتبالبازان دسته استقلال بود، مخصوصا منوچهر جلیلوف که پرتوبی گل آور کرد، خود شریدین آغاز کرد، ولی علیشیر در دو مورد توانست خیلی خوب هنرنمایی کند و مؤلف دو گل شود. بله، درباره علیشیر البته ما خیلی در برنامه گذشته زیاد گفته بودیم. یکی از بازیگرانی است که بهت میدان رو خوب می‌بینند. برای همین فکر می‌کنم یگان ایلوام کردن ندارد. خب در کناری نیم حافظه کناری البته اونجا سوربون افغانوف از باشگاه فوتبال خطلون شامل گردید. یگانه بازیگر از دسته خطلون بود. در ایتی رمزی دور این نیم حافظه‌گر بود دو پرتوبی گل آورش با دسته خطلون سه امتیاز آورد. یکی از بازیگرانی با استعداد صاحب تجربه که تکنیک خیلی هم بلند دارد، نوبست از جوان بودنش. بله، چخیلی که در این وخری دیده گل اول هم با پرتابی او شد و من هم وقت در کنار کوشش میکرد که یک بازی جالب شد یا یک پرتوفتوی زیبا کند، یک پرتوفتی عمیق میکند، نه بلکه هم پرتوف با سراغ نوعمیق. بله، چخیلی که ما در این نوار دیدیم که یک میدان رو هم خوب می‌بینید. بله. و در خط حمله دو نفر دوستان ارجمند موقع گرفتند که در مورد هر دو نفر یک بار گفتم میگذاریم اینها در یک بازی با هم دیگر رقابت کردند. ایلهام جون باروتوف از دسته استرافشان و اینچنین در برابر او الچیبک رشیدبکوف از دسته دوشنبه 83. هر دو فوتبالباز هم خوب بازی کردند و هر دو فوتبالباز هم پیوسته 3-4 بازی میشود که در یک ساعت بازی میکنند و آیا آنها فکر میکنم توجه تیم ملی سرمربی تیم ملی رو با خود بیشتر نکردن بعد این گونه هنرنمایی ها. بله، البته ایلهام جون چخیلی که ما در دور گذشته بهترین بازیگر دودا بودیم و یکی بازیگرای کلیدی در این دسته می باشد، در دسته استرافشان. الچیبک هم فکر میکنم، البته من مربی سرمربی تیم منتخب نیستم، به هر صورت همین بازیگر باید دعوت شود. الچیبک بله، فوتبالباز جوان است و با این بازیگران فکر میکنم دادن امکانیت هم خوب است. خوب است، البته یک امکانیت دادن در کل که بازیگر در تیم ملی یک قوت همون هنر استعدادی که دارد نشون دهد. واقعا هم در بیشتر کشورهایی که واقعا هم تیم‌های ملیشون در یک سطح بلند است، حتما با فوتبالبازانی که نو رجوع میکنند امکانیت میدن. نشد حتما باز بازیگری دیگر به جای او میگیرند. ما امیدوار هستیم که همین گونه هنرنمایی را الچیبک رشیدبکوف ادامه میدهد. خب با هیئت رمزی دور دوستان ارجمند مربی دسته خوجند رستم خوجایف راهبری میکند و مربی هیئت رمزی دوری هشتم چمپیونات تاجیکستان است و باری اول هم او با هیئت رمزی دوری ما شامل گردید و این بود 11 نفر فوتبالباز بهترین دوری هشتم و سرمربی دوری هشتم چمپیونات تاجیکستان. ادامه برنامه چنین است دوستان ارجمند که ما حالا بهترین فوتبالباز دوره هشتم رو معین میکنیم و چطوری که بالاتر گفتیم طبق فرضیه شبکه ورزش البته جایزه بهترین بازیگری دور با فوتبالباز گردید که باری اول در موسم امسال چمپیونات تاجیکستان بازی میکنند و با هنرنمایی والیش دقت همگان رو به خود جلب کرد. این کاپیتان دسته دوشنبه 83 الچیبک رشیدبکوف میباشد.
дар мавриди Элчибек Рашидбеков гуфта гузаштем ки воқеан ҳам чӣ гуна ҳунарнамоӣ дорад ва бубинед ки баъд аз он ки корти сурх гирифт дастаи Душанбе 83 ӯ голи сеюмро ба дарвозаи дастаи Сарафшон зад. бале вақте ки ҳисоб 2-0 буд ҳамчун капитан ҳамчун як бозингари калидӣ тавонист ки ҳисобро 2-1 кунад. вақте ки ҳисоб 2-2 буд голи сеюм 10 нафара яъне ду голи муҳимро барои дастаи Душанбе 83 бахайр аз ин вохӯриам дар вохӯрии гузаштаам Элчибек меҳнати зиёд мекард албатта на гуфтем зарба гол мешавад лекин имрӯз дастаи Душанбе 83 як дастаест ки ҳамаи бозингарон меҳнати зиёд мекард лекин чунин агар бозингар дар хатти ҳуҷум набошад خیلی مشکل میشود. واقعا هم مبارک میگویم کاپیتان دسته دوشنبه 83 الچیبک رشیدبکوف رو که در این دور بهترین بازیگری دور هشتم از روی فرضیه شبکه تلویزیونی ورزش قدردانی شد. خب در ادامه دوستان ارجمند توجه میکنیم با جدول دور هشتم چمپیونات تاجیکستان تا دور هشتم که دسته‌ها در کدام موقع قرار گرفتند. استقلال با 22 امتیاز در زینه اول، خطلند با 17 خال در زینه دوم، خوجند با قطار سگانه شامل گردید و در قطار 5 دسته بهترین کلوب مرکزی ورزش ارتش و دوشنبه 83 نیز موقع خود را اشغال کردند که بازی‌های آینده برای این دسته‌ها مهم است. و در زینه پایان جدول استرافشند و لوکوموتیو پامیر قرار گرفتند. امتیازهای این دستم یک خیلی است. من فکر می‌کنم رقابت در دورهای آینده برای از تخانه جدول بالا شدن پرشدت‌تر می‌شود. خب در قطار نشانزن‌های چمپیونات تاجیکستان 4 نفر شامل گردیدند. از میان آنها 3 نفرش بازیگری دسته استقلال هستند که گل‌های زیاد به ثمر رساندند. منوچهر جلیلوف با 10 گل، علیشیر جلیلوف با 8 گل و الهام باروتوف هم 8 گل به ثمر رسانده است. شریدین باباєв با 6 گل قرار گرفتند. خب عین حال فوتبالبازان زیاد هستند که 5 گلی هم به ثمر رساندند. رستم سایروف، پرویز باقی‌آخونов از دسته خطلان، خدایداد اوزاقov. من فکر می‌کنم در دور نهم هم باز این رقابت زیادتر می‌شود. بله البته چهلی که می‌بینیم سه بازیگر دسته استقلال و الهام جان باروتوف هم در این روی خط قرار دارد. فوتبالبازی که از دسته‌ای که در پایان جدول موقع گرفته است در این روی خط من فکر می‌کنم نتیجه خوب است. بله البته خود ما در دور نهم دسته گفتیم استرافشان در میدان خود بازی دارد. بله و حالا می‌بینیم که دسته استرافشان با کی بازی می‌کند در دور نهم چمپیونات تاجیکستان و نظر می‌اندازیم با تمام رقابت‌ها که اونجا کدام بازی‌ها برگزار می‌شود. کوکتاش در میدان خود با فایسکان بازی می‌کند. و ریگارتاداس با خطلان، استرافشان با کلوب مرکزی ورزش ارتش، خوجند با دوشنبه 83 استقلال و لوکوموتیو پامیر. در مورد رقابت استرافشان کلوب مرکزی چیزی گفتنی بود شما؟ البته دسته استقلال لوکوموتیو پامیر چیزی که گفتیم امروز بازیگران جوان لوکوموتیو خیلی قدرت ندارند که با استقلال اگون قابلیتشون تیاد. البته همچون مربی ما گفتنیم که با مغلوبیت لوکوموتیو دچار می‌شود. در بازی موقع این استقلال است چون که امکانات دسته لوکوموتیو فکر می‌کنم کمتر است در رقابت با دسته استقلال. دسته خوجند با دوشنبه 83 البته این بازی هم یک بازی مرکزی می‌شود برای که خیلی که ما می‌بینیم امروز دوشنبه 83 چی در سفر چی در میدان خود بازی خوبشون میدن. دسته استرافشان و دسته ارتش استرافشان من فکر می‌کنم در این دور همون زینه که در زینه نهم است همین زینه رو ترک میکنند یعنی خلابه میکنند شاگردان علی اشورمحمدov در میدان خود من در دور گذشته گفتم که دسته استرافشان باید 9 خال میگیرید اما یک خال با دست آورد لیکن فکر میکنم در میدان خود 3 خال از دست نمیدهد. فکر میکنم بازی جالبتر میشود در میان این دسته ها و ریگارتاداس با خطلان چون ریگارتاداس در وضعیت بسیار مشکل است. خطلان میتواند پیروز شده در این بازی. بله ریگارتاداس در این موسم خیلی یک بازی ما بازی دوشنبه 83 تماشا میکنیم یک حلاوت میبریم چون این در بازی ریگارتاداس نیست. یک بازی به یگان بگیم کامبیناسیون. بله یگان کار سرمربی در یک کار نمیبرد. یگان نقشه اگون چیو بله ما گلی زیبایی نوزیم دیدیم لیکن همچون دسته امروز ریگارد چون این بازی دستوی شون نمیدهد. خب کوکتاش فایسکان دو دسته که در این دور مغلوب شدند. بله کوکتاش بعد مغلوبیت از خطلان در میدان خود باید فقط صاحب خال شود. بله.
خب دوستان عزیز بازی‌های دور نهم سنه‌های 11 و 12 ایول برگزار می‌شوند. 5 بازی و بیشتری از این بازی‌ها توسط شبکه ورزش و فوتبال حتما در روزهای استراحت منظوری بینندگان می‌شود و این برنامه 90 دقیقه بود که طول همین ساعت راجع به بازی‌های دور هشتم چمپیونات تاجیکستان دایر به بهترین بازیگران این دور دایر به لحظه‌های بحث برانگیز دور مذکور البته آماده شد و من از کارشناس فوتبال محمد جان حبیب‌الله اظهار سپاس می‌کنم برای شرکتشان در برنامه 90 دقیقه و حتما هفته آینده ما راجع به بازی‌های دور نهم چمپیونات تاجیکستان حرف خواهیم زد. در همین جا برنامه 90 دقیقه به انجام میرسد. تا برنامه‌های دیگر صحتمند و پیروز باشید.